سارو ڏينهن گهر جو ڪم ڪار ڪر ها اي پرس ڪنهن جو آ مان سمجهان اي لپري رکي وئي آ ڄانس ڪو ڏلو هوندس ته بکيون آهن ڪاڏا هوندن پيسو پائي ميڪ اپ پيسو اڙي اٿس ٻه ٽي روپيا بس رڳا 2000 ڳوٺو کڻي آئي آ مامي ها هي ڇا ٿي ڪرين تون منهنجي پرس سان؟ ڇا ڪيان ڏسان پئي ته پرس ڪنهن جو آ خيال پئي ڪيان ائين نه رکي ويندي ڪر. هن ۾ منهنجا پيسا هي تنهنجي هٿ ۾ ڪيئن جا آهن؟ ڪاٿي آهن مان کي پيسا مائي هي منهنجا هٿ خالي. هن ۾ منهنجا 2000 رپيا هيا امي مون کي ڪل ڏئي وئي هئي. ڇا جا ماڻهي ڏئي وئي ماڻهي پاڻ ڪرايو معشوق کان وٺي وئي 2000 هوندا آهن هنن وٽ. هيڏي منهنجي ڳالهه ٻڌ تون هن کي کولي ڇا پئي ڪرين؟ کليو پيو هوس، وات پٽيو پيو هوس، بند ڪيومانس، ڏسي ٿي ته پکي اچن وڃن ٿا پڌر ۾، وري پوء چوندينء ته ڪو مان ويٺل آيو هاڻي هيس. تنهنجي هٿ ۾ 2000 روپيه ڏٺو آهي، منهنجو 2000 روپيه مون کي جلدي سان واپس ڪر. نه مڙي، مون کي ته هيڏو هيڏو قسم آهي، مان ته تنهنجا 2000 روپيا هن ۾ ڪا شيء ڪانه هئي. مان هاڻي جو ڏٺا آهن هتان کان. ڪاٿئون ڏٺئي؟ هونء ٿي چئو ڇپڪوري آ، ڪا شيء نظر نٿي اچي، باقي هروڀرو مون تي الزام هڻڻ جي لاء 2000، 2000، 2000. ڏس منهنجي مامي، منهنجي ڳالهه ٻڌ، جيڪڏهن توکي پئسا کپندا هيا نه، تون مون کي چئين ها ته مون کي پئسا کپندا آهن، مان توکي ائين ڪڍي ڪري ڏيئي ڇڏيان، پر اها چوري واري ڳالهه غلط آهي. هلڙي ڳئون پڇ ڪاري، هلڙي ڳئون پڇ ڪاري، چوندي ته جيڪو آ بس مان کي اهي 2000 ڏيندي. مامي منهنجي ڳالهه ٻڌ. ڇا مان هن کي هيئن ڏٺو آ، بند ڪيو ٿمانس، کليو پيو آ، مون کي ڪهڙي خبر. مامي تون مڃ نه تون پئسا ڪڍيا آهن. هاڻي اهو مون تي الزام هڻي مان کان 2000 رپيا معنيٰ ڪڍنديون تهان. تون مون کي اهو ٻڌاء جيڪڏهن تو نه ڪڍيا آهن پوء 2000 ڪاڏي ويا؟ هن ۾ منهنجا 2000 رپيا هيا. ماڻي به اهي ئي بهتان ڪندي سڄي زندگي ها. هاڻي هن ۾ وڃائي معشوق راڻا تنهنجو ڪاڄ ٻڌي آئي آهيان اڙي صدقو وڃائي معشوق جي ماء ڪاڄ ٻڌي اڙي سيرا نٿا چئو جمريون نٿا هڻو توهان جي گهر ۾ ته ڪن نرانن وانگر ڇڙو ٽيڪو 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 بنا ڪنهن تي ڇا جو ٽيڪو ڳالهايون ٿا ويٺا پاڻ ۾ ڇا جو ٽيڪو آ ڪوئي هنن جو ته سدا ئي جو پٽڪو آ گهر ۾. اڙي ڇوڪري هنن کان جنهن پرڻيو به ويل ۾ جنهن کي ڏنو به ويل ۾ هي وري ڀلا سوال ئي پيدا ناهي اسان ته مجبوري ڪو اچون ٿا ڪڏهن مون کي قسم ڏيو آهن ته 10 رپيا ڏنا اٿن آهين سچي آهين سچي. اڙي صدقو وڃائين معشوق راڻا تنهنجي. هيڏي آ هيڏي آ ته معشوق مان اڄ ٿي پرڻايان ڇو؟ اڄ ٿي پرڻايان بي حيائي ڪنهن جاء جي ها ڏس ته سهي. فقير سان نه ڪيو ڪاوڙ اسان ته توهان جي خوشين ۾ شريڪ ٿيندا آهيون ڪڏهن ڏٺو اٿو اسان کي جنازي ۾ بيهندي نه اسان توهان جي خوشين جا ڀائيوار آهيون ڏک ونڊيو پاڻ سک. هيڏي ٻڌ تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو وحيد آ. اڇا وحيد آ منهنجي ڳالهه ٻڌ هتي توکي ڪهڙي خوشي نظر آئي آ جو تون هتي اهي ٺرينگ ٽپا ڏيندي هتي پهتي آن. او هيڏي شهيد آن شل شهيد ٿين شهيد آن هن کي خبر پئي ته معشوق جي شادي آ پرڻايانس ٿي پاڙي جي کدڙي آ ايندي ويندي آ پئي ها. معشوق جي شادي آ معشوق جي شادي ٿي مون ڏٺي. ها تون ڏسندينء به ڪونه تون ڏسندينء به ڪونه جيڪو تون اهو ڪر کنيون ويٺي آن نه ماڻي ۽ تون ته معشوق جو پرڻو خدا ڪندو ڏسندينء به ڪونه. معشوق جي ڀيڻ اهي ڇا ڪاٿي هوندي لنڊن پڙهندي هئي ماشاءالله معشوق کان سهڻي آ الله حياتي ڏيس. معشوق معشوق منهنجو لکن ۾ پڌرو پرين معشوق جهڙيون ٿينديون اهي قد قد ڏسيس آهي ڇا ڪڙشي وري ماڻس ٿي چئي ته مان معشوق لاء ويهاريون ويٺي آهيان. ها ويهايون ويٺي بيهايون ڇو نه بيٺي هيس جو ڪلاڪ ٿي ويو ويهايون ويٺي هيس دير نه ٿئي پئس جا اڙي هال جلدي سيرو چئو او الله آندا منهنجا خوشين جا ڏينهن جڏهن مان ئي راضي نه ٿيندم ته پوء شادي ڪٿان ٿيندي؟ پوء مان سان ڪندو يا شادي ضرور پنهنجو مائٽ ٿيو انهي سان ڪيو نه اسان جي گهر مان نه ڪانه وڃايو. ڪندم مان ڪانه ڪندم. ڇوڪري گهر. تهان سان ڳالهائي حياء ٿو تهان سان شادي ڪير ڪندو؟ هي مثال ڏنو مانس اسان جي خوشي وڃي ٿي چري توکي خبر. ڇو خوشي ويندي خوشي ٿيندي خوشي ڇو نه ٿيندي منهنجي ڳالهه ٻڌ توکي اهو شرم حياء نه ٿو اچي ته ماميء کي ڪو ڪم ڪار ڪري ڏيان ڪو چانهه ڍڪ ڪري ڏيان ويهندينء چانهه ڍڪ پيئندينء؟ اڙي ماسي گلان هي ڪير آ ڇوڪري ڀلا؟ اها ڇوڪري آ نه پڦيء جي ڌيء آيون هن ڪراچيء کان اتئون. اڇا اڇا پر يقين ڪر نه تون پاڻ ڀلي آن هي گهر نه هلندوئي. نه ڪاٿي گهر هلندو هي ائين منهنجي پڙ پئجي ويون. منهنجي ڳالهه ٻڌ، مان اهو گهر هلائڻ به نٿي چاهيان. هي جيڪي آهي نه منهنجي مامي، اها هڪڙي نمبر جي چور آهي. هاڻي هاڻي منهنجي پرس مان هن 2000 ڪڍيا آهن. مان هن ئي گهر ۾ شادي ڪندم. توبهه ڪر مان ته ڪڏهن به هن گهر ۾ شادي هاڻي نه مان ڪيان. چور آهيان، توکي خبر ناهي مان چوري ڪندس. هو به ڪوڙ نٿي ڳالهائي، تون به ڪوڙ، مان ته پريشان ٿي وئي آهيان. هي چور آ، چور آ، ڇا هينئر جي هينئر مان منهنجا ٻه چوري هزار ڪئي تون اٿم؟ هينئر جو ڪڍيا آهن. تنهنجي وڏن جون چوريون ڪيون اٿم، مائي شرم به نٿو مان اچي. پنهنجي اکين سان ڏٺو آ مامي. ها اڙي اهڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهريا. اها ڳالهه هاڻي ڪراچي کان ڪشمور تائين ويندي، ٻيو ڪاڏي به نه ويندي. اڙي ڪهڙي ڳالهه تون وساري ڇڏ اها ڳالهه، ڏس ته توتي گهوران ٿي گهوريان نه معشوق جي خوشيء ۾. هي توتي گهوران ٿي گهوريان وٺ. اهي ئي ته منهنجا پئسا او آهن. گهوران گهوريندس روز توتان ڳاڙها نوٽ منهنجي معشوقڻ جا اهي آيا خوشيء جا ڏينهن. مامي. اڙي باهه جا سي ته ڪلٽيون ٿي کائي، ڪلٽيون خوشيء ۾ ڪلٽيون ٿي کائي. هي هي ڏس ها هي آ او سڙڻ وارا سڙي ويا هو جلڻ وارا جليا. توهان کان ته ڀلو آ خير ڪڍي ڇڏجي. ها. هاڻي اچي اما، مان اما کي ٻڌائيندم ته منهنجا پئسا چوري ڪري ۽ ماسي مامي کڻي هن کي ڏئي ڇڏيا. ادي هي نه وڃجانء. هي ڏينهن کان پوء گهر ۾ بم پال آسرو ته هوندو نه ڦاٽندو سڀ مري وينداسين. هي سڄي عمر ماريندء. ادي مان هلان ٿو. ها هل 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 ماڻس ته بم کان به زور آ. هل باهه لڳيو ڪا. منهنجا 2000. ها 2000. اچي اما، اما کي به ٻڌائيندم، معشوق اچي ان کي به ٻڌائيندم. سڀ مون سان هتي ظلم ٿا ڪن. منهنجا 2000 اما منهنجي خرچي.